سرکار نے فرمایا کہ وہ سانو چکن آتا سی اج اسی انہوں ویکھن جا رہے ہاں جی اس آپ جا رہے ہیں ویکھن واسطے آوے سونا سلام نے فرمایا جاؤ پتا لائیے سرکار خراما خراما تر پائے اپنے غلامان نال لیا حضرت صدیق اکبر نال عمر پاک نال عثمان پاک نال مولانی پاک نال حضرت بلال پاک نال حضرت سلمان نال غلام نال لیا تلے سلام نے فرمایا جاؤ دا پتا لائیے جر میرے انہوں پتا لگیا کہ سرکار تشریف لایا کہ آ رہے ہیں یہ رویا بھی تھی ہسیا بھی رویا کیوں نہیں اکھ سارا کافران ہے کوئی یار نہیں تکلیف نہ دے وے کوئی میرا نہ مارے کوئی تانا نہ مارے ہسیا اے سواستیاں میں غریب دے وے کدی آؤ غریب آدے محلے یا رسول اللہ گناہ گارا میرا تیرے اجمل سجن بستے ہوں اتنے آنا جانا تو پہ سونے تھوڑا سجن بڑا بیمار ہے پر میں وہ پتا لینا سرکار تشریف لے آئے آپ نے وہ سر اٹھایا اپنی جوڑی چ رکھ کے سرکار نے بھائی جانوں دیا لڑفا چگلا فیری سرکار نے اگلا پھیر کے فرمایا سونا تیرا کی آ لے اکھا چنی وگ پہ لوگ گل کرتا سونے کئی باری مالا کل موت آئے واپس موڑے آئے اجے نہیں جب تک یار نہ آ جائے